وڵی باشە ئەکسەریەتی شەهادەدارە و خوێندنی تەواو کردووە. وقتتان بەخێر لە بەشە خەوەریە چواردە وەختە کرماشان هەمەگەردتان. شورای یەکێتی ئەوروپا لە بەیانیەک ئێلام کرد جێوەجێبینە تاریمێلی اقتصادی نظامی و حمل النقل ئەو دژە ئێران شروع کردەیە. و پای بیانیه یەکێتی ئەوروپا اقدامێکی دوجارە لە نەزەرگیری است قەیەخی سەفەر مەسعود بینە دارایی ئەراکەسیل و ناوەندەی لە پەیوەندیدار تاریمێلی اقتصادی و ماڵی لە بەشەی لە تجاری بانکی و حمل نقل لە وەرگرێت. هەروەی جورە تاریمێلی وێردە لە بوارە قەیەخی فروش چاک و ئێران انتقال کالا و فەناوەری پەیوەندیدار وەگەردە قەنیسازی ئۆرانیۆم بەرنامەی موشکی و واردات نفت گاز و مواد پتروشیمی ئێران دوجارە دانەری است. فروش تجهیزات مهم ڕەبەخش ئەنرژی تەڵاو فلزی لگران قیمت الماس تجهیزات دریایی و نرم افزاری لخاصیش قیاخه بیه. لباش مالیش دارایی بانک مرکزی ایران و بانکی تجاری مسدود و دسترسی و سرچاوی مالی اروپا قطبیه. لبخش حمل و نقلش ورود پروازی باری ایرانی و فرودگاه اروپا قیاخه و هاوقت ارائه خدمات نگهداری و تعمیر هواپیما و کشتی حلگر کالای تحریمی و سیاس. اما قسەکەر هەیئەت ڕئیسەی مەجلیس ڕژیمی ئێران ئێلام کردیە دەرچین لە پەیماننامەی NPT و سازینە بۆمبە ئەتۆمی تاوتوی کردیات هەووەخت ڕۆژنامەی کەیهانیش جارێ ترەک وەگەردە نوڕینەی لە تۆندڕەوانە لە بەرنامەی هەستەئی خستە وەرە باس. عباس گودرزی قسەکەر هەیئەت ڕئیسەی مەجلیس ئێران ئەمڕۆ ئێلام کرد دەرچین لە NPT و سازینە بۆمبە ئەتۆمی و مێهوەریەتە کۆمیسیۆنە ئەمنیەتە نەتەوەیی و هەماهەنگی ئەو باغی ئۆرگانی لە ڕژیم تاوتوکە. ناوبریاک ئەزافە کرد پەیمانێک وەناوە بەرجام نەمەندەکە مەکانیزم ماشە جێوەجێ بکرێت. هەووەخت ڕۆژنامەی کەیهان ژێرە ڕێوەبەری حوسێنە شەریعەت مەداری نمایەندە ڕاستوڕاست عەلی خامنەیی لە ژمارە ئەمڕۆ خۆی ڕووی کردە تۆندڕەوانە لە وەرگرد و نووسا ئەگەر تەیران لە پەیماننامە NPT دەرناچوو دایکەم نەبایست ئەجازە هاتنێ بازرسی لە ئاژانس ناودەوڵەتی ئەنرژی ئەتۆمی و ئێران بێت. شریعەت مەداری و ئێدامێ تکرار ئێدای بەرپرسەی لە حکوومەتی لەبارەی بێتاسیربینێ هەڵەوگەردیانە تاریمەیل وەتەیە تەحریمەیل نەچیوین کە ئیسە دوجارە هەڵەوگەردیان. اما رسانه اسرائیلی لادامه آمادگی ارتش اسرائیل اراری و روبینوا و گرد هیرش احتمالی ایران لدیای هلوگردیان تحریمیل خوردن. روزنامه اسرائیل هیوم امروز دوشنبه لگزارش نوساس و گرد چالاک بین مکانیزم ماشه و هلوگردیان تحریمیل او دژ ایران برپرسید اسرائیلی لباره اویگه 2 مانگ بانان توانید فر آلوز بود هشداری دانه. لی گزارش هاته نگرانی اصلی اوسر رژیم اسلامی ایران لوای حیوان اگزامدار محاسبه حالا انجام بید یا اران نشاندان کاردان و هیرش راست و سر اسرائیل انجام بید. سرچاوی اسرائیلی هوشن ای خطر وجود دارد که تهران لکاردانه و فشار یا نگرانی لباره هیرش احتمالی اسرائیل بریاد بگرید هیرش اگه خواه زودتر لاسرائیل انجام بید. للیترک بنیامین نتانیاهو رئیس جمهور اسرائیلش در گفتگوی گوگرده فاکس نیوز وطیه او لشون 450 کیلوگرم ذخیره اورانیوم خسوکریاگ ایران آگادار و ای زانیاریه و آمریکایش داست. نتانیاهو ها وقت چالاک بین مکانیزم ماشه و هنگاوی مثبت زانسته و اضافه کرده باعث فشاری دیپلماتیک و اقتصادی لسر ایران بردوام بود. اما دیگه کنفرانسی که شهر کلن و ریوچی ها وقت و گرد او کنفرانسی که لشهر کلن آلمان را کنفرانس ها بشه حزب روشالات کردستان و ریو بردنه لشهر فرانکفورتیش کمیته 4 حزب روشالاتی چالاکی انجام داد. ای چالاکیه و دست پیشخری پارتیجان آزاد کردستان پژاک حزب دموکرات کردستان ایران هدکا کمال زحمت کشید و پارت آزادی کردستان پاک لشهر فرانکفورت آلمان و ریوچی باشدار بیای لی چالاکیه و حلگردن وینه شهیده شورش جنجیان آزادی و خواندن سرود ای رقیب یاد گیشگیان بخکرید ای شورش برز را گردن. اوان لا چالاکیه سیاستی لسرکوت کرانه و کاولکاران رژیم ایران او دژ خلق و جنگ کردستان محکوم کردن. ای چالاکیه لحالگا و ریوچی که لشهر کلن آلمانیش هم حزب روشالات کردستان کنفرانس که باش ارا پشتیوانی و حاضر کردن شورش جنجیان آزادی و ریو بردن. جنگای کردستان سوتاوی دستی ایران
اما دستگاه قضایی رژیم اسلامی ایران زندانی ترک و تهمت جاسوسی را اسرائیل لسه دارد. خبررسانی میزان وابسته و قوه قضایی رژیم ایران اعلام کرد امروز شوکی حکم اعدام بهمن چوبی اصل متخصص بوار آیتی و تهمت جاسوسی را اسرائیل و فساد فی الارض جوجه کردی است. بر پرسیل قضایی ادعا کن ای زندانی و مدو دسترسی و بانکی اطلاعاتی هستی رو باش دلیل پروژه مخابراتی زانیاری محرمان و طبقه بندی کریاک و سرویس جاسوسی اسرائیل انتقال دانا. ها وقت ادعا کردی است بهمن چوبی اصل لسفری خارجی و گرد مأموری موساد دیدار داشته. اما سربار ایانا رسانه قوه قضاییه وردکاری لوقت دستگیری یا روند دادرسی او بلاو نکرده. رژیم اسلامی ایران لدست بگ امسال زاینی یا 11مین زندانی که و تهمت جاسوسی را اسرائیل لسه دارد دید. نوادیر مافه مروی و رخراوی ناونتوی و جاران لباره فروابین جمار اعدام لایران و تایوان لشون جنگ 12 روزه نگرانی نشان دانه. ها وقت و گرد ایانا رخراو مافه مروی ایرانش اعلام کرده تنیا ل 4 سالون زندان قزل حصار زیاتر و 500 زندانی و گرد حکم قطعی اعدام لوران ور خطر جیو جبین حکم قرار گردنه. اما کارگری فولاد اهواز ارا جار ترک او دژ وادی پیوچال برپرسیل هاوار خویان برزو کردن. امرو کارگری گروپ صنعتی فولاد اهواز ارا جار ترک ل خیاوانی لو لوران ور استانداری خوزستان گرد بینوی نارضایی و رخصتن. کارگری لی گرد بینوا و اعلام اویگن نیریان حقوق دومانگ جان را اوان و خانوادگانیان ساخت کردنه آماجه کردن سن ناکارآمدی بیمه تکمیلی و نیریان حق بیمه سرطایی. ها وقت آماجه کردن سر تعطیلی خط تولید ای کارخانه و تاکید دیرن ناکارآمدی و بیکفایتی بیس باعث ای قیرانه اوان هوشن تکرار وعده پیوچال برپرسیل و آماجه بدن کردن کارگری انجام گرید امان ای جاره کارگری فری و وعده پیوچال برپرسیل ناخوان. هاوخ کارگری پالایشگاه نفت آفتاب هرمزگانیش و رخصتن حلمت اینترنتی خوازیار چارەسەری گیشەڵی و دابین کردن امنیت شغلی زیاتر و 2700 کارگری ای یکین صنعتی بین. امضاکاری ای کمپین ریواد سالاداری لو برپرسیل رژیم اسلامی تاکید دیرن روش پالایشگاه نفت آفتاب هرمزگان که گورترین پالایشگاه تمام خصوصی ایران و حساوتید نگرانیه آماجه و اویشه کردن لمانگیل ویرده ای پالایشگاه نیمه تعطیل کریاس و امنیت شغلی کارگری و کارمندیلیش کفته از خطر. کارگری تاکید کردن ادامه این روانده امنیت شغلی 2700 کارگر خیلی خطر و اوان بیکار کرد. شرکت پالایش نفت آفتاب و سرمایه گذاری بخش خصوصی لسال 1386 دست و کار کرده امان ایسا گیچالی ای یکین صنعتی و گرد تعطیلی ریوری کرده. خواندکاری خوابگاه دانش لزانسگاه خواجه نصیر او دژ سیاست دچواکی و خمسردی برپرسیل اسلامی دستان نارضایتی و شعار سردان. شبویرده حصار خوابگاه دانش لزانسگاه خواجه نصیر شایعت نارضایتی خواندکاریل بی خواندکاریل و شعاریلیان او دژ سیاست دچواکی و خمسردی برپرسیل دنگ خویان و گوش گشت رسان نارضایتی خواندکاریل و انجام گرد بینویک شروع بیو دیاتر خواندکاریل لسالونیل جمع بینو تاکید کردن تا و دست آورده داخوازیگانیان نارضایتی ادامه دن. این نارضایتی او دژ لابریان سرویس و خمسردی و رفاه و امنیت خواندکاریل انجام گردیه. خواندکاریل هوشن یا دست بگ نارضایتی و لأگر و دینهاتن داخوازیگانیان نارضایتیگان گشتگیرتر و رادیکالتر و ریوه بند. خواندکاریل ریوه برپرسیل اعلام کردنه زانستگاه شون خواندکاره نه پادگان.
کوتاهی و ای بەشە خەوەریە لە تەلەڤیزیۆنی ئاریەن ها سپاس کە وەگەردەمان بین.